ناز نواز نيوز ۾ ڀليڪار، آئون آهيان سنجها سيد. ۽ آئون آهيان بشارت سومرو، نظر وجهنداسين خاص خبرن تي. سپريم ڪورٽ اورنگي ۽ گجر نالي ڪيس جو لکت ۾ فيصلو جاري ڪري ڇڏيو، وڏو وزير متاثرن جي بحالي لاء هر ممڪن قدم کڻي، ايڊووڪيٽ جنرل متاثرن جي فنڊز ۾ بحالي جي کوٽ جي دعويٰ ڪئي. فنڊز جي کوٽ بابت سنڌ حڪومت جو موقف قبولڻ جوڳو ناهي، وڏو وزير قدمن بابت ٻن هفتن ۾ رپورٽ پيش ڪري متاثرن کي سڀني سهولتن سان گڏ هڪ سال ۾ آباد ڪيو وڃي، سپريم ڪورٽ جو حڪم. وزيراعظم عمران خان جي صدارت هيٺ اڄ مهانگائي بابت اهم اجلاس ٿيندو، مهانگائي تي ڪنٽرول ڪرڻ لاء ويچاريو ويندو، وزيراعظم کي روزانو استعمال ٿيندڙ شين جي اگهن بابت بريفنگ ڏني ويندي. ڪورونا وائرس وگهي وڌيڪ 58 مريض فوت، فوتين جو انگ 27,432 ٿي ويو، 24 ڪلاڪن دوران ڪورونا جي هاڪاري ڪيسز جي شرح 4.89% رهي. نيوزيلينڊ ڪرڪيٽ ٽيم جو پاڪستاني دورو ملتوي ڪرڻ ۾ ڀارت جو هٿ هو، نيوزيلينڊ ٽيم کي ڌمڪي واري جعلي پوسٽ هلائي وئي. ڪيوي رانديگر مارٽن گپٽل جي گهر واري کي جعلي اي ميل ذريعي مارٽن گپٽل کي قتل ڪرڻ جي ڌمڪي ڏني وئي. وفاقي وزير فواد چوڌري ۽ گهرو وزير شيخ رشيد نيوزيلينڊ جو دورو ملتوي ٿيڻ پٺان ڀارتي سازش کي وائکو ڪري ڇڏيو. پاڪستان هائبرڊ وار ۽ ففٿ جنريشن وار کي منهن ڏئي رهيو آهي، هي اسان کي اڪيلو ڪرڻ ۾ ڪامياب نه ويندا. وزيراعظم عمران خان سان ورلڊ ڪپ اسڪواڊ ۾ شامل قومي ٽيم جي رانديگرن جي ملاقات، P C B chairman Ramiz Raja به شريڪ، اوهان کي ٽيم ۽ قوم لاء کيڏڻو آهي، پوري قوم جون نظرون اوهان تي آهن، ٽي ٽوئنٽي ورلڊ ڪپ ۾ خوف دل مان ٻاهر ڪڍي کيڏو، وزيراعظم عمران خان جون قومي رانديگرن سان ڳالهيون. ڪورونا ايس او پيز تي عمل نه ڪندڙن خلاف ڪيس داخل ڪرڻ سان گڏوگڏ ڏنڊ وصول ڪرڻ جو حڪم. گهرو کاتي وبائي بيمارين واري ايڪٽ تحت سڄي صوبي جي انتظاميا ۽ پوليس کي ليٽر جاري ڪري ڇڏيو. مختلف جاين جي ملازمن توڙي اتي ايندڙن کي ويڪسينيشن ڪارڊ ڏيکارڻ لازمي هوندو. قانون لاڳو ڪندڙ ادارن جو عملو ماڻهن جا ويڪسينيشن ڪارڊ چيڪ ڪري سگهندو. چيف سيڪريٽري سنڌ جو انتظاميا توڙي قانون لاڳو ڪندڙ پاران ايس او پيز تي عمل نه ڪندڙ وارن خلاف ڪارروائي ۾ دلچسپي نه وٺڻ تي ڳڻتي جو اظهار. ڪنڌڪوٽ مان هفتو اڳ اغوا ٿيل ڳوٺاڻو نثار احمد گولو بازياب، پوليس جو چوڻ آهي ته مغوي کي بلوچستان جي سرحدي علائقي مان ڳجهي اطلاع تي بازياب ڪرايو آهي. کوڙا ويجهو لاڙڪاڻي خيرپور روڊ تي ڪار ۽ موٽر سائيڪل ۾ ٽڪر، اعجاز جاگيراڻي فوت ٿي ويو. ۽ ڪراچي ۾ اڄ شام ۽ رات جو برسات جو امڪان، موسميات کاتي جو چوڻ آهي ته لاڙڪاڻي، موهن جو دڙو، ٺٽي، بدين، ميرپورخاص، پڊعيدن ۾ برسات جو امڪان آهي.